كورات هاتا تلت channel سلامات كمين كنهم مستر زيلي فونولوجي مسارت زغبره تمرتا فيديو نادالنا هصاونتي ساينساو زخونه ميلا انابا انجلش نخلو اب يوتيوب channelنا زيل ادوك سلازلو كل غزي نادالوم كوصحوم channelنا subscribe like share يقول so let's go لما عند خانريو consonant vowel consonant blending with short vowel ስለዚህ consonant vowel consonant እናጣመርና በኦ ስለዚህ vowel እና ኦ ያ ከመይ ገርና አይና ድምጽ ነው እስትንራዩ በኦ ቦ ተኸውንሞ ይ ምሰሰخناላ ቦይ ዚያ ድምጻ በእያ ዚያ ይእያ ሶ በኦ ቦ ደን ይ ዚያ ድምጻ ክ ያው ዚያ ንምንታይ ፊደል ሲ ክ ትኾነሉ ቅድሚ ኤ ቅድሚ ኦ ቅድሚ ዩ እንተመጻያ ቅድሚ ኢ ቅድሚ አይ ቅድሚ ዋይ እንተመጻያ ግን ፊደል ሲ ስ ዝብል ድምጽ ዘለዎ ስለዚህ ዚያ ክ ኦ ኮ ትኾንሞ ለ ዝብል ኩንሰላልና ኮል ዚያ ፊደል ዲ ድ ይ ድምጻ ስለዚህ ድ ኦ ዶ ትኾንሞ ግ ምሰሰናላ dog dog تخول فيدال اف ف يدمصا ف او فو تخونمو جيم سوسخنالا فوغ زول دمصي تفطر فيدال جي ج زول دمصي زلوا سلازي ج او غو تخونمو تمستوسخا ج اوت غوت فيدال اتش ه زول دمص زلوا ه او بحالن تطمرو هات خون ها هات خون تمش توسخا هات زول دمص تفطر فيدال جي ج زول دمص زلوا مس او تطميرا ج او جوت خون تمش توسخنالا ج اوت جوت فيدال كي ك زول دمص زلوا ك اون تطميرا كو يخونا رن توسخنالا ك اور كور فيدال ال لا زول دمص علوا سومس اون دحر تطاميرا ل او لوت خون تمس وسخنالا لوت ل اوت لوت فيدال ام م زول دمص علوا زي او زول دمص علوا كلتين كتاميرا خلوا م او مو يخون م او مو بمس وسخنالا م او ب موب زول ن او نو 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 تمستوسها نوت فيدال بي ب زول دمص علوا ب او بوت خون ب او بوت خون تمستوسها بوت كيويو كل شعب حدا يمزمصو حدا دمصي زلهم كلتيهم حدا دمصي سلازفطرو دايغراف تبعهم كعا يصوعوا دايغراف مالت كلتا فيدالات حانتي دمصهم مالتي سلازي كو او كو كو او كو تا كوتا ر او بحدا رو يكونمو بمستوسها رب زبل دمص يهنا س او سو س او سو لمستوسها سول تخو ت او تو تخو ت او تو بمستوسها توب V A va V A va ميم سوسها فوم زول دمص تبنا و A و و A و جيم سوسها واغ ي A يو ي A يو بيم سوسنا لا ي A ب يو ز A زو ز A زو نك زو اوكي نرى ما انت زي مسنير ببجيزي نسدم فونولوجي ويكعنا دمصت ساينس مسرت زغبر فيديوهات لهፃውንቲ ክበጽሑ ህፃውንቲ ሳይንሳዊ ሜላ እናባክ ክእሉ ወለድውን ህፃውንቲ ንምሕጋዝ አፍልጦ ንኽህልወና ኩሉ ሻዕ ንለቆም ቪዲዮታት ንኽበጽሑ ናብ ካልኦት ንኽባጽሑ እዚ ቪድዮ ሼር ላይክ ሰብስክራይብ ይገብሩ
ሚስተር ዚል ዝፅሓፍዎም ዚል እንግሊሽ ካብ ኬጂ እስካብ 4ይ እዚኣ ፎኖሎጂ መሰረት ጌራ ተዳለወት ዚል ስፖከን እንግሊሽ ቮሊዩም 1 ንህፃውንቲ ስፒኪንግ ንክኽእሉ ተዳለወት ዚል ግራመር 3-4 ዚል ስፖከን እንግሊሽ ቮሊዩም 2 ካብ 50 ንላዕሊ ዘለው ስፒኪንግ ንክኽእሉ ተዳለወት ዚል ሳይንስ ብምዕዳግ ህፃናት ንኽበፅሖም ናይ ባዕሎም ኣስተዋፅኦ ይግበሩ ኣብ ቀፃላይ ክሳዕ ንራኸብ ሰላማት